السلام عليڪم يا علي مدد دوستو ڪنهن هڪڙي اڄ مون کي لائيو ڪال تي اچڻ جو منهنجو هڪڙو اهم اشو آهي جي ها دوستو اڄ لائيو ڪال تي اچڻ جو منهنجو هڪڙو اهم اشو آهي جنهن تي مان ڳالهائيندس ڪافي دوست منهنجي نالي سان I ڊيون استعمال ڪن پيا ۽ بلڪل اها غلط ڳالهه آهي ڪنهن جي ذاتي ذاتي نالي کي استعمال ڪرڻ ۽ ڪنهن جي ذاتي ڪنهن جي ڳالهين کي غلط استعمال ڪرڻ جيڪي به آء ڊيون سنڌ ۾ آهن جيڪي به آهن ممتاز مولائي جي نالي سان هجن ممتاز چانڊيو ڪهڙي ڪهڙي نئين نئين رنگن سان نئين نئين نالن سان ٺاهي منهنجو نالو استعمال ڪيو پيو وڃي ۽ منهنجي پرستارن کي غلط استعمال ڪيو پيو وڃي منهنجي چاهيندڙن کي ٻڌڻ وارن کي مان انهن دوستن کي پنهنجي پرستارن کي رڪويسٽ ڪندم ته ان غلط I ڊيون جيڪي به استعمال ڪن پيا تان ڪنهن جي به ان چڪر ۾ نه اچو منهنجي بلڪل I D ناهي ڀا بلڪل مان I D پنهنجي استعمال ئي ڪونه ڪندو آهيان مون کي جي ڪجهه ڳالهائڻو هوندو آهي لائيو ڪال تي هجي يا لائيو وڊيو ڪچهري ڪنهن سان به ڪرڻي هوندي آهي هي منهنجو عابد شيخ جي I D هوندي آهي يا امجد چانڊيو منهنجو ڀائٽيو آهي ان جي I D هوندي آهي باقي منهنجي ذاتي ڪائي به نه I D آهي نه منهنجو ڪهڙو پروفيشنل ڪوئي فيس پيج يا اهڙو ڪجهه به ناهي ۽ منهنجي نالي کي غلط استعمال ڪيو پيو وڃي ڪافي ماڻهو 24 ڪلاڪ منهنجي نالي تي I ڊيون غلط هلائي منهنجي پرستارن کي منهنجي پيار وارن کي معنيٰ تمام غلط يوز ڪيو پيو وڃي مان انهي ڪري رڪويسٽ ڪندم انهي پنهنجي ٻڌندڙن کي چاهيندڙن کي ته جيڪي به آئيڊيون آهن اهي سڀ غلط آهن ڪنهن به آئيڊي تي ڪوئي به سسٽم نه ڪيو ڪنهن کي به سيريس نه وٺو ڪنهن سان به ممتاز سمجهي پنهنجو هي ڀاء سمجهي نه ڳالهايو هو سڀ غلط ماڻهو ڪي منهنجا دشمن آهن جيڪي غلط به استعمال ڪن ٿا منهنجون آئيڊيون غلط ويو سان استعمال ڪن ٿا انهي ڪري مان توهان کي رڪويسٽ ڪندم ته منهنجي ڪائي به I D ناهي توهان کي وڊيو ڪال ڪرڻي آ يا جنهن I D تي ڳالهائڻو آهي اها صرف عابد شيخ امجد چانڊيو هي ٻي منهنجون ناهن هي منهنجا پنهنجا هي پرسنل مينيجر آهي عابد شيخ ان جي I D آهي هو منهنجو ڀائٽيو آهي ان I D آهي جيڪي 24 ڪلاڪ مون سان گڏ هوندا آهن ڪنهن کي به وڊيو ڪال تي مون سان ڪچهري ڪرڻي آ ڪو ميسيج ڏيڻو آهي ڪجهه پيغام ڏيڻو آهي ته انهن I D تي توهان ڳالهائي سگهو ٿا ٿورو چئو گهڻو سمجهندا مان حقيقت ۾ هڪڙو دفعو وارننگ ڏيان ٿو جيڪي منهنجون غلط I ڊيون هلائن پيا انهي کان پوء مان قانوني ڪم ڪندس قانوني ڪارروائي ڪندس ڪورٽ جي ٿرو ڪيان ڪهڙي به ٿرو ڪيان قانوني ڪارروائي ڪندس انهن ماڻهن جي لاء جيڪي جيڪي منهنجون I ڊيون غلط استعمال ڪن ٿا thank you وڏي وڏي مهرباني.